وابسته به قضیه زید سیدوف امروز از طرف عبدالکننده دولتی وابسته به همه عیب‌های اعلان کرده شده برآمدی عیب‌دارکنندگی قرائت کرده شد و طی چند مدتی که ما از مرافعه سودی برآمدیم بعضی حالت‌ها را از طرف عیب‌دارکننده دولتی بنابر اثبات نشدن بعضی لحظه‌های جنایت قطع کردن طلب کرده شد و بعضی حالت‌های لحظه‌های جنایتی که از طرف تفتیشات پیشکی عیب اعلان شده بود بنابر ناپورا بودن آن درخواست به سود درخواست کرده شد که به تفتیشات علاوه‌ای گردانده شد و در مجموع وابسته به یک قطار عیب‌های اعلان کرده شده از اون جمله با ماده‌های 319 قسم 4 138 قسم 3 247 قسم 4 170 نسبت زید شیرویچ در مجموع با ماده 67 قسم 3 کدکس جنایتی جمهوری تاجیکستان با مهلت 28 سال محرومی از آزادی با مصادره اموال و حقوق مشغول نشدن با فعالیت صاحبکاری و فعالیت معین با مهلت 5 سال از سود درخواست طلب کرده شد. این حالا فکری عیبدار کننده دولتی بوده آن برای سود حتمی نیست. بعدی برآمد عیبدار کننده دولتی از طرف حمایه وابسته به هر یک لحظه اعلان نمودن عیب و هر یک لحظه درخواست طلب جنایی نسبت زیر حمایه ما حمایه مهلت خواست که تا روز دوشنبه به ما مهلت داده شود که ما برآمد خود را وابسته به همه همین تیار کرده به سود برای به خانه مشورتی رفته بها دادن این دلیل ها پیشنهاد میکنیم و اطمینان داریم که همه همین عیب هایی که از طرف عیبدار کننده دولتی قرائت کرده شده و نسبت آن جزا طلب کرده شد با یگان دلیل اساسناک یا که دلیل به شبهه که در رفت مرافعه سودی پیدا کرده شده اساس نیافته است. از همین لحاظ ما تیار هستیم که نسبت این حالت در برآمد خود و درخواست های خود اویدی قطع کردن دیگر جنایی بود شما اون رد میکنید؟ البته وابسته به هر یک عیبدار کنی وابسته به هر یک لحظه اون از طرف ما برآمد پیشکش کرده میشد با دلیل ها و دلیل های شیعی. همون ماده هایی که شما نامبر کردید کمتر شهر بتید از روی کدوم دلیل هست؟ با ماده 319 قسم 4 یعنی اویدی گرفتنی پاره هنگامی در وظیفه خدمتی بودن با ماده 247 قسم 4 یعنی قلابی با راه در آمدن با باره شخص و گرفتن اموال با ماده 170 یعنی که دوزنگی و سرزنگی و با ماده 138 یعنی تجاوز به ناموس و با ماده 131 یعنی غیر قانونی محروم کردن از آزادی. وقتی که گفتند خودی زید شیرویچ یکون چم گفتند برآمد کردند؟ نه حاضر از روی طلبات معیاری قانونگذاری حقوق برآمد کردن به کسی داده نشده است. بعدی برآمد کردن حمایه و برآمد جبر دیده ها با زید شیرویچ همچون سود شونده سخنی آخران داده می شود. شما کی برآمد میکنید؟ ما از سود امروز درخواست کردیم که تا روز دوشنبه به ما مهلتیان برای برآمدی تیار نمودن برآمدی سودی. بعضی عیبایی که گفتن قطع شده است اون کدوم عیب بود؟ خب در این یک قطار با یک لحظه جنایت نسبت با عیبداری نظام خان های دیگر رویاندن پاره بود چطوری که از همه اطلاع دارن در یک قسم اون از طرف عیبدار کننده دولتی از عیب دست کشیده شد و در قسمی دیگر حالت ها با تفتیشات علاوه‌ای برگرداندن پرونده را درخواست کردند. در موردی که فاکتور شما پیشنهاد کردین دنکای چی در این قسم از طرف عیبدار کننده دولتی به تفتیشات علاوه‌ای برگرداندن پرونده جنایی را ضرور شد. یعنی در حال بررسی است. در حال بررسی است. باید این پرونده در مورد همون دختر بی‌واسطه روسیایی بود. بله. در این باره چی شده؟ در این قسم از طرف عیبدار کننده دولتی جزای محرومی از آزادی طلب کرده شد. چند سال؟ 20 سال. 21 سال. 21 سال برای تجاوز. حالان که سانکسیون این ماده 138 قسم 3 همگی 20 سال تا 20 سال محرومی از آزادی طلب میکند ولی عیبدار کننده دولتی دودابایف اظهار طلبی 21 سال محرومی از آزادی کردن و شاید این خطای تکنیکی باشد یا شاید این خواهشی خودی اون کس باشد که از حدود اون معیاری که جزا تعیین میکند برآمده است و تعجب آورش همین است که این دو جنایت از یک جنایتی تجاوز به ناموس از یک سرچشمه اون آب میخوردن یعنی یکیش رو نسبت جبریده اول یعنی با سین 16 نرسیده و تفتیشات علاوه‌ای همچون ناپوره ارسال می نمایند ولی در نوبت خود این جنایت دویمش که
нисбат ба якумаш далелу маводҳояш камтар буданд ва яъне собитшудагӣ набуданд, бо он яъне ба Заид Шерович ҷазои маҳрумӣ аз озодӣ ба муддати 21 сол хоҳиш карда шуд. یعنی شما ناراضی هستید از این؟ албатта мо рӯзи душанбе бо ҳамаи айбҳо тайёрии мушаххас дидаем. насиб бошад ин бегуноҳии Заид Шеровичро ба суд собит менамоем ва умед дорем ки суд ба ҳамаи ин нуқтаҳо баҳои ҳуқуқӣ медиҳад ва ҳукми одилона. در حالی که اگر اون چیزی که شما میگید اثبات شود یا نشود و حکم گیرد شما یگان کارگر کردنی هستید؟ албатта мо баъди ҳукм агар бо ҳукм моро қонеъ накунад, албатта шикояти кассатсионӣ мебиёрем ва дигар шикоятҳо ҳаст. шикояти ҳамаи чораҳоро меандешем ва то ба охир барои яъне сафед кардани зерҳимояи мо Саидов мубориза мебиёрем. وضع سلامتی خود زاید شیخ چقدر است؟ то ҳол хуб буд. айни ҳол акун баъди ин хоҳиши прокурор намедонем ҳозир چگونه قبول کردن همین یعنی اعلامی طلاق албатта کردن؟ дарнок қабул кардам. انتظار بودن که اینقدر سال از اون не интизоре надошт. خود شما گمان میکنید چقدر سال طلب میکنه؟ انتظارات شما چی بود؟ мо интизори мо буд ки албатта прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистон тамоми қазияи Заид Саидовро пеш аз ҳама тасдиқ кардааст ва ба суд иттисол намудааст ва зиёда аз ин бо ду моддаи кодекси ҷиноятӣ яъне ҳардуи таҷовузҳо ба номуси ноболиғҳоро худи прокуратураи генералӣ оғоз намудааст ва албатта мо интизор будем ки прокуратураи генералӣ мавқеи худро дар ин ҷода ҳимоя мекунад ва вале то ин дараҷа ки ин қадар соли зиёд аз суд хоҳиш менамояд дар бобати аз озодӣ маҳрум кардани Саидов интизорӣ надоштем.